وڏا وڏا وڙ توهان جون مهربانيون قرب محبتون چاهتون کڻي توهان هن ننڍڙي سڏ تي اڄ سگهڙ مشاعري ۾ آيا آهيو ڇو ته اسان جا ناظرين به ڏسن پيا ۽ ڀلارو ڏهاڙو عيد احمد علي ڪيئن گذري؟ سائين الحمدلله سٺي گذري بهرحال جيڪو عيد جو پروگرام تي هيو جيڪو اسان وٽ جهڙو حال هيو انهي تي ٿورو ڪجهه مڙئي ٻه ٽي سٽون لکيون آهن سي. اهو توهان جي مهرباني جو توهان هن تڪڙي سڏ تي عيد پڙهي ۽ ڪي سنگت سان مليا هوندؤ ڪنهن سان نه مليا هوندؤ عيد پڙهي تڪڙا آيا آهيو هاڻي سائين. عيد جو ڀلارو ڏهاڙو آ سڀئي سگهڙ آهيو اڄ عيد جي ڏهاڙي تي ڪهڙو نينهن ڀريو نياپو سڪ ڀريا سلام جيڪو چوئي ڇا ٿو عيد جا عيد جا ته احوال ٻڌو ٿا ته پڇو ٿا ته ٻڌايون ٿا. بسم الله. سائين ڪهڙا احوال عيد جا اوهان کي ٻڌايان يارو. عيد آهي انهن جي جيڪو آهي نوڪريء وارو. اسان کي مهانگائي ماري ڇڏيو آهي ٻني نه ڪو ٻارو. مزدوري به ملي ڪونه ٿي پيا رلئون ڏينهن سارو. ابا گوشت مڇي مهانگو کڻي چاڙهيو ٿي چانورن جو ڏارو. سوڀي 60 روپئي تي سير هو ته ۾ به اڌ تي ڪڻو هو ڪارو. کڻي کنڊ وجهي کاڌوسي ته مزو موچارو. ائين ڪيوسي گذارو چوي احمد علي هن عيد تي. ڀلا چانورن جو ڏارو ڇا لاء؟ هي پنهنجون مائرون ڀينرون هي اٽي کي هيئن وڃي چڪيء تي وڃي پيهائي وري جو گهمائي ڦيرائي مشين جيڪا پنهنجي هٿ جون سيون ٺاهيندا آهيون هي اونئن ئي ته سائين مهانگائپ لڳي پئي آ گيهه ان ۾ پوندا ان ۾ کنڊرون پونديون ان ۾ ٻيو به ته مسالو ٿيندو نه. ڳالهه بروبر صحيح پيو ڪرين. سائين چوي احمد علي هن عيد تي اچي ڪٺي ٿيا سڀ يار مبارڪون ڏنيون مڙن ئي ٿيا ڏاڍا قرب قرار ڪچهري لڳي قربائتي مڙيا ماڻهو مزيدار ڪي شاعر سگهڙ سياڻا ها ڪي افسر عملدار ڪي هاري هلي آيا، ڪي قربائتا ڪمدار، ڪي راهه ويندا به رڙهي آيا، ڪي ذوقين زميندار، پوء هٿ ٻڌي هڙني کي کلي ڪي سي کيڪار، ڪي شروع ٿيا شاعريء ۾ ڪن سهڻا پڙهيا سينگار، ڏور ٻجهار ته ڏاڍا هليا ٿيا الستي اسرار، چانڊيو چوي هن عيد تي آيا دل گهريا دلدار، ٻڌي گوهرن جي گفتار ملي راحت احمد علي روح کي.